وكذلك أنزلناه حكما عربيا ولئن اتبعت أهواءهم بعد ما جاءك من العلم ما لك من الله من ولي ولا واق۔ و ہمے پیما ما دیم داتگ اے قرآن پہ حاکمی ءِ واسطہ ماں عربی زبان ءَ۔ و اگاں تو رندگیری کت آیانی واہشتانی چہ اشی ءَ رند کہ تئی گورا علم و زانت اتکگ، گڑا نہ بیت ترا ہچ پیمیں مددگار و نگہداروک چہ اللہ ءَ۔ بزاں انچو کہ چہ تو پیسر ما رسول دیم داتگ و آیانی سرا کتاب دیم داتگ، ہمے پیما اے قرآن کریم ما تئی سرا دیم داتہ ماں عربی زبان ءَ، چو کہ قرآن ءِ و واجہ صلی اللہ علیہ وسلم ءِ دیم ءِ اولی مردم عرب اتاں، پمیشا قرآن دگہ زبانے ءَ دیم دیگ نہ بی، تاکہ عربانی واسطہ اے عذر پشت مہ کپی کہ ما اشی ءَ فہمت نہ کنیں، نہ سمجھت نہ کنیں، پرچا کہ اے مئے زبان نہ ایں۔ و ہمے پیما عربی زبان ءِ فصاحت و بلاغت ءِ توکا وتی مٹ وت ایں، آئی ءِ درور و مثال و ایدگہ زبانانی تہا نہ رسی۔ اے آیت ءِ تہا عالماں ترسینگ بیگا ایں کہ اگاں آ دنیا ءِ وہدی فائدہانی ہاترا قرآن و حدیث ءِ راہ و رہبنداں یل بکناں و مردمانی واہشتانی رندا بکپاں، گڑا آ المی ءَ اللہ ءِ عذابانی تہا گرفتار باں و آیاں چہ اللہ ءِ عذاباں کس رکینت نہ کن، بچینت نہ کن۔